আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। ওয়ালাইকুম সালাম রহমতুল্লাহি ওয়া বারাকাতুহু। জি, আসসালাম। উস্তাদ জি, জি, বলেন আহ, বলেন, আমি তো ক্লাসে আছি। ক্লাস আগে ভাগে বলে ভালো হয় নাই। জি, তো ই মাগরিবের নামাজ তো 7টায় শেষ হয়ে যায়। বলছিলাম 10টা থেকে শুরু করলে ভালো হয়, 7টা 10 থেকে। পরে তো 8টার মধ্যে আজান দিতে হয়, আজান পড়ে। জি কি বলেন বুঝি না। বলতেছিলাম নামাজ তো 7টায় শেষ হয়ে যায়, ইনশাল্লাহ 7টা 10 থেকে ক্লাস শুরু করলে ভালো হতো না? আচ্ছা ইনশাল্লাহ দেখি। আচ্ছা। আহ, আচ্ছা দেখেন। বিসমিল্লাহির রহমানির রহিম। আল ফাসলুস সালিম। عن وائل بن حجر قال رأيت رسول الله صلى الله عليه وسلم إذا سجد وضع ركبتيه قبل يديه وإذا نهز رفع يديه قبل ركبتيه. رواه أبو داود والترمذي والنسائي وابن ماجه والدارمي. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا سجد أحدكم فلا يبرك كما يبرك البعير وليضع يديه قبل ركبتيه. رواه أبو داود والنسائي والدارمي. قال أبو سليمان الخطابي يحدث وائل بن حجر أثبت من هذا وقيل هذا منسوخ. وعن ابن عباس قال كان النبي صلى الله عليه وسلم يقول بين السجدتين اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني. رواه أبو داود الترمذي. وعن حذيفة أن النبي صلى الله عليه وسلم كان يقول بين السجدتين رب اغفر لي. رواه النسائي والدارمي. এখানে বলছে যে আল্লাহুম্মা গফিরলি ওয়ারহামনি ওয়াহদিনি ওয়ারযুকনি ওয়াআফিনি ওয়াজবুরনি, এক এক রিওয়ায়াতে এক এক রকম আছে। দুই সেজদার মাঝখানে বসে এই দোয়াটা পড়তে পারেন, ঠিক আছে? তারপর দেখেন আল ফাসলু সালিসু আন আব্দুর রহমান ইবনে শিবলিন قال نهى رسول الله صلى الله عليه وسلم عن نخرة الغراب وافتراش السبع وأن يوطن الرجل المكان في المسجد كما يوطن البعير. رواه أبو داود والنسائي والدارمي. وعن علي قال رسول الله صلى الله عليه وسلم يا علي إني أحب لك ما أحب لنفسي وأكره لك ما أكره لنفسي لا تقع بين السجدين. رواه الترمذي. وعن طلق بن الحنفي قال رسول الله صلى الله عليه وسلم لا ينزل الله عز وجل إلى صلاة عبد لا يقيم فيها صلبه بين ركوعه وسجودها. رواه أحمد. বলতেছে আহ, যে হচ্ছে যে রুকু সাজদার মাঝে তার পিঠকে সোজা করে না, তার দিকে আল্লাহ তাআলা তাকান না। অর্থাৎ নামাজের মধ্যে রুকু সাজদাকে পিঠকে সোজা করে মানে আপনার বসবেন সোজা হয়ে, তারপর সেজদায় যাবেন, এইভাবে সেজদা করতে হবে, ঠিক আছে? মুরগির ঠুকুরের মতো ঠুকুর দিলে চলবে না, সুন্দর করে ধীর সুস্থ নামাজ পড়তে হবে। এরপর দেখেন وعن نافع أن ابن عمر كان يقول من وضع جبهته بالأرض فليضع كفيه على الذي وضع عليه جبهته ثم إذا رفع فليرفعهما فإن اليدين تسجدان كما يسجد الوجه. رواه مالك. আচ্ছা জি জি শুক্রিয়া, জাজাকাল্লাহ। আপনার সিটের টাকা আর বেতনের টাকা এসেছে, শুক্রিয়া। আমি তো ক্লাসে আছি, মিশকাত জামাতের ক্লাসে। ইনশাল্লাহ ক্লাস থেকে বের হয়ে আপনাকে রসিদ দিয়ে দিব। ঠিক আছে, জাজাকুমুল্লাহ। বাবু তাশাহুদি। দেখেন তাশাহুদের অধ্যায় আর কি। দুই সাজদার মধ্যে বসে তাশাহুদ কিভাবে কখন পড়বে দেখেন। الفصل الأول. عن ابن عمر قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا قعد في التشهد وضع يده اليسرى على ركبته اليسرى ووضع يده اليمنى على ركبته اليمنى وقعد 53 وأشار بالسبابة. وفي رواية كان إذا جلس في الصلاة وضع يديه على ركبتيه ورفع إصبعه اليمنى على التي تلي الإبهام يدعو بها ويده اليسرى على ركبتيه باسطها عليها. رواه مسلم. وعن عبد الله بن الزبير قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا قعد يدعو وضع يده اليمنى على فخذه اليمنى ويده اليسرى على فخذه اليسرى وأشار بإصبعه السبابة ووضع إبهامه على أصبعه الوسطى ويلقيكم كفه اليسرى رقبته. رواه مسلم. وعن عبد الله بن مسعود قال كنا إذا صلينا مع النبي صلى الله عليه وسلم قلنا السلام على الله قبل عباده، السلام على جبريل، السلام على ميكائيل، السلام على فلان. فلما انصرف النبي صلى الله عليه وسلم أقبل علينا بوجهه قال لا تقولوا السلام على الله
فإن الله هو السلام فإذا جلس أحدكم في الصلاة فليقل التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين فإنه إذا قال ذلك أصاب كل عبد صالح في السماء والأرض أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله ثم ليتخير من الدعاء أعجبه إليه فيدعوه متفق عليه তাশাহুদের পরে দেখেন হাদিসের মধ্যে বলছে যে কোনো দোয়া পাঠ করার কথা বলছে আমরা যদিও দোয়া মাসুরা পড়ি আল্লাহুম্মা ইন্নী যালামতু নাফসি পরে দুরূদ শরীফ পড়ি কিন্তু তাশাহুদের পরে এই দুইটা না পড়ে অন্য দোয়া পড়লেও নামাজ হয়ে যাবে কোনো সমস্যা নেই ঠিক আছে কিন্তু আমাদের আমলটা এত কঠিন হয়ে গেছে আমরা মনে করি দুরূদ শরীফ দোয়া মাসুরা না পড়লে মনে নামাজ হবে না অর্থাৎ এই দুইটা না পড়ে অন্য কোনো দোয়া পড়লেও নামাজ হয়ে যাবে এমনকি না পড়ে যদি সালাম ফিরিয়ে দেন তারপরেও ইনশাআল্লাহ নামাজ হয়ে যাবে এরপর দেখেন وعن عبد الله بن عباس قال كان رسول الله صلى الله عليه وسلم يعلمنا التشهد كما يعلمنا السورة من القرآن فكان يقول التحيات المباركات الصلوات الطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله رواه مسلم ولم يجد في الصحيحين ولا في الجمع بين الصحيحين سلام عليك وسلام علينا بغير ألف ولام ولكن رواه صاحب الجامع عن الترمذي الفصل الثالث عن وائل بن حجر عن رسول الله صلى الله عليه وسلم قال ثم جلس فافترش رجله اليسرى ووضع يده اليسرى على فخذه اليسرى وأد مرفقه اليمنى على فخذه اليمنى وقبض سنته وحلق حلقا ثم رفع أصبعه فرأيت يحركها يدعو بها رواه أبو الدارمي وعن عبد الله بن الزبير قال كان النبي صلى الله عليه وسلم يشير بإصبعه إذا دعاه ولا يحركها رواه أبو داود النسائي وزاد أبو داود ولا يجاوز بصره إشارته وعن أبي هريرة قال إن رجلا كان يدعو بإصبعه فقال رسول الله صلى الله عليه وسلم أحد رواه الترمذي والنسائي والبيهقي في الدعوات الكبرى وعن ابن عمر قال نهى رسول الله صلى الله عليه وسلم أن يجلس الرجل في الصلاة وهو معتمد على يده رواه أحمد وأبو داود في رواية له نهى يعتمد الرجل على يده إذا نهز في الصلاة দেখেন খুব সুন্দর একটা কথা সব বিষয়ে আলোচনা করা যায় না তো এখানে বলছে যে ইদা নাহাজা ফিস সালাতি নামাজের জন্য যখন কেউ দাঁড়ায় অর্থাৎ সেজদা থেকে যখন দাঁড়াবে তখন সে যেন আপনার দুই হাতকে জমিনে ভর না দেয় জমিনে ভর দিয়ে দাঁড়াবে না হাঁটুর মধ্যে মানে হাত দিয়ে থাকে তারপর দাঁড়াবে অনেকে জমিনে ভর দিয়ে এরকম দাঁড়ায় এটা নিষেধ করা হয়েছে وعن عبد الله بن مسعود قال كان النبي صلى الله عليه وسلم في الركعتين الأولين كأنه على الردم حتى يقوم رواه الترمذي وأبو داود والنسائي الفصل الثالث عن جابر قال كان رسول الله صلى الله عليه وسلم يعلمنا التشهد كما يعلمنا السورة من القرآن بسم الله وبالله التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أسأل الله الجنة وأعوذ بالله من النار رواه النسائي وعن نافع قال كان عبد الله بن عمر إذا جلس في الصلاة وضع يديه على ركبتيه وأشار بإصبعه وأتبع بصره ثم قال رسول الله صلى الله عليه وسلم لا هي أشد على الشيطان من الحديد يعني السبابة رواه أحمد وعن ابن مسعود قال كان يقول من السنة إخفاء التشهد তাশাহুদকে হচ্ছে নিম্ন আওয়াজে পড়া এটা একটা গুরুত্বপূর্ণ সুন্নাত বলছে মিনাস সুন্নাতি ইখফাউত তাশাহুদ তাশাহুদ নিম্ন স্বরে পড়বে রাওয়াহু আবু দাউদ তিরমিজি ওয়া ক্বালা হাযা হাদিসুন হাসানুন গরীবুন باب الصلاة التي على النبي صلى الله عليه وسلم وفضلها الفصل الأول عن عبد الرحمن بن أبي ليلى قال لقيني كعب بن عجرة فقال ألا أهدي لك هدية سمعتها من النبي صلى الله عليه وسلم فقلت بلى فأهديها عليه فقال سألنا رسول الله صلى الله عليه وسلم فقلنا يا رسول الله كيف الصلاة عليكم أهل البيت فإن الله قد علمنا كيف نسلم عليك قالوا قولوا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد متفق عليه إلا أن مسلما لم يذكر على إبراهيم في الموضعين وعن أبي حميد الساعدي قالوا يا رسول الله كيف نصلي عليك فقال رسول الله صلى الله عليه وسلم قولوا اللهم صل على محمد وأزواجه وذريته كما صليت على إبراهيم وبارك على محمد وأزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد متفق عليه الفصل الثاني عن أنس عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من صلى علي واحدا صلى الله عليه عشرا رواه مسلم দেখেন এখানে হাদিসে বলছে যে রাসূলুল্লাহ বলেছেন যে ব্যক্তি আমার উপর একবার দুরূদ পাঠ করবে আল্লাহ তাআলা তার উপর 10টা রহমত নাজিল করবে ঠিক আছে এইজন্য আমরা বেশি বেশি করে দুরূদ শরীফ পড়ব আর এই যখন হাদিসের মধ্যে এই রাসূলুল্লাহর নাম যায় তখন আপনারা সকলেই সাল্লাল্লাহু আলাইহি সাল্লাম পড়বেন বুঝতে পারছেন
এটা সকলেই পড়বেন যারা ক্লাসে আছেন, কারো যেন মিস না হয়, সকলেই মনে মনে সাল্লাল্লাহু আলাইহি সাল্লাম পড়বেন। আর হাদিসের দরসে বইসা কোনো ধরনের আপনার মানে অন্যমনস্ক হবেন না, ঠিক আছে? প্রয়োজনে দেখা গেছে মানে গ্রুপ থেকে লিভ নিয়ে নেবেন, লিভ নিয়ে কাজ শেষ করে তারপরে হচ্ছে আপনি এই হাদিস শুনবেন। কিন্তু ক্লাসে বইসা অন্য কোনো মনস্ক হবেন না, এটা হচ্ছে যে আপনার আদবের খেলাফ হয়, ঠিক আছে? বিশেষ করে আপনারা এবছর মেশকাত পড়তেছেন, সামনের বছর যদি দাওরা পড়েন, ঠিক আছে? তো এটা উস্তাদ পড়াইতেছে, আমি অন্য কাজ করতেছি, এটা যতটুকু মানে খারাপ, এর চেয়ে খারাপ হচ্ছে যে রাসূলের হাদিস পড়া হচ্ছে আর আপনি অন্য কাজে মনস্ক, ঠিক আছে? এটা বেয়াদবি হয় হাদিসের সাথে। এবং অনেক ছাত্ররা, অনেক শিক্ষার্থী আমরা দেখছি, তারা যদি হাদিস মানে পরীক্ষা হাদিস চাওয়া হইতো বা এবারত দেওয়া হইতো, তারা হাদিস যদি 100 থেকে 100 না পারতো এবারত দিতে, তখন হাদিসের মধ্যে হরকত লাগাইতো না। চিন্তা করতো যে উল্টাপাল্টা হরকত লাগামু, তো এটা তো রাসূল তো এভাবে বলে নাই, তো হাদিসে তো বলছে মান কাযাবা আলাইয়া মুতাআম্মিদান ফালইয়াতাবাওয়া মাকআদাহু মিনান নার, যে আমার উপর মিথ্যাভাবে কোনো কথা বললো সেজন্য তার নিজের ঠিকানা জাহান্নাম বানায় নেয়। তো আমি আন্দাজে মান্দাজে একটা এবারত লাগাই দিমু, হরকত লাগাই দিমু, তো এটা না হইলে তো এটা তো রাসূলের এই হাদিসের মেজদাগামি হয়ে যাব। এই জন্য ইনশাল্লাহ আমরা যারা আছি, আমি মনে করি সবাই মনোযোগ দিয়ে ধরেন। অন্য কিতাব হইলে সেটা ভিন্ন মাসালা, আপনি দেখা গেছে এটা বেদবি হয় না, কিন্তু হাদিসের দরসে, কোরআনের দরসে এগুলো বেদবি হয়, এটা ইনশাল্লাহ আমরা খেয়াল রাখবো। আচ্ছা, এরপর দেখেন الفصل الثاني عن أنس قال قال رسول الله صلى الله عليه وسلم من صلى عليه صلاة واحدة صلى الله عليه 10 صلوات وحطت عنه 10 خطايات رفعت له 10 درجات رواه النسائي। এগুলো প্রসিদ্ধ হাদিস। একবার দুরূদ শরীফ পড়লে আল্লাহ তাআলা 10টা রহমত নাজিল করেন, 10টা গুনাহ মাফ করে দেন এবং হচ্ছে 10 বার 10টা মর্তবা তার বাড়ায় দেন। وعن ابن مسعود قال قال رسول الله صلى الله عليه وسلم أولى الناس بيوم القيامة أكثرهم عليه صلاة رواه الترمذي। কিয়ামতের দিন বলতেছে আপনার সর্বোত্তম হবে সে যে আমার উপর বেশি দুরূদ শরীফ পাঠ করে। দেখেন وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن لله ملائكة سياحين في الأرض يبلغون من أمتي السلام رواه النسائي والدارمي। وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم ما من أحد يسلم علي إلا رد الله علي روحي حتى أرد عليك السلام رواه أبو داود البيهقي في الدعوات الكبير। وعنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول لا تجعلوا بيوتكم قبورا ولا تجعلوا قبري عبادا عيدا ولا وصلوا علي فإن صلاتكم يوم تبلغني حيث كنتم رواه النسائي। وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم رغم أنف رجل ذكرت عنده فلم يصلي علي، رغم أنف رجل دخل عليه رمضان ثم انسى قبل أن يغفر له، ورغم أنف رجل أدرك عنده أبوه الكبر وأحدهما فلم يدخله الجنة رواه الترمذي। ব্যাখ্যা করার তো আসলে সময় কম, যাই হোক দেখেন এখানে ধমকি আসছে আর কি, যে ব্যক্তির কাছে আমার নাম পাঠ করা হলো অথচ সে দুরূদ শরীফ পড়লো না, সেই ব্যক্তি ধ্বংস হোক। অর্থাৎ সে খুবই কৃপণ, তাকে আপনার হচ্ছে যে ধমকের সুরে বলতেছে সে ধ্বংস হোক, ঠিক আছে? এরপরে রমজান মাস অতিবাহিত হয়ে গেছে কিন্তু নিজের গুনাহ মাফ করাতে পারলাম না, এইটাও আসছে। পিতামাতা দুইজনের একজন অথবা উভয়জন যদি বৃদ্ধ অবস্থায় তার কাছে থাকে, এবং সে যদি তাদের খেদমত করতে না পারে, তাহলেও ধমকির ব্যাপারে কথাবার্তা আসছে। এরপর দেখেন وعن أبي طلحة أن رسول الله صلى الله عليه وسلم جاء ذات يوم والبشر في وجهه قال إنه جاءني جبريل فقال إن ربك يقول أما يرضيك يا محمد ولا يصلي عليك أحد من أمتك إلا صليت عليه 10 ولا يسلم عليك أحد من أمتك إلا سلمت عليه 10 رواه النسائي والدارمي। وعن أبي بن كعب قال قلت يا رسول الله إني أكثر الصلاة عليك فكم أجر لك من صلاتي؟ فقال ما شئت، قلت الربع، قال ما شئت فإن زدت فهو خير لك، قلت النصف، قال ما شئت فإن زدت فهو خير لك، قلت فالثلثين، قال ما شئت فإن زدت فهو خير لك، قلت أجل لك صلاتي كلها، قال إذا يكفى همك ويكفر لك ذنبك رواه الترمذي। وعن فضلة بن عبيد قال بينما رسول الله صلى الله عليه وسلم قاعد إذ دخل رجل فصلى فقال اللهم اغفر لي وارحمني، فقال رسول الله صلى الله عليه وسلم عجلت أيها المصلي إذا صليت فقعدت فاحمد الله بما هو أهله وصلي علي ثم ادعوه، قال ثم صلى رجل آخر بعد ذلك فحمد الله وصلى على النبي صلى الله عليه وسلم فقال له النبي صلى الله عليه وسلم أيها المصلي ادعو تجاب، رواه الترمذي ورواه أبو داود النسائي ونحوه। وعن عبد الله بن مسعود قال كنت أصلي والنبي صلى الله عليه وسلم أبو بكر وعمر معه فلما جلست بدأت بالثناء على الله تعالى ثم الصلاة على النبي صلى الله عليه وسلم ثم دعوت لنفسي فقال النبي صلى الله عليه وسلم سل تعطى رواه الترمذي।
الفصل الثالث عن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم من سره أن يقتل بالمكيال أو فإذا صلى علينا أهل البيت فليقل اللهم صل على محمد النبي الأمي وأزواجه أمهات المؤمنين وذريته وأهل بيته كما صليت على إبراهيم وإنك حميد مجيد. رواه أبو داود. وعن علي رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم البخيل الذي من ذكرت عنده فلم يصل عليه. رواه الترمذي ورواه أحمد عن الحسين بن علي رضي الله عنهما قال الترمذي هذا حديث حسن صحيح غريب. দেখেন এই হাদিসে বলছে যে ব্যক্তির কাছে আমার নাম পাঠ করা হলো আর সে আমার উপর একবার দুরূদ পাঠ করলো না সে কৃপণ। ঠিক আছে, এই জন্য আমরা যতবার এই রাসূলুল্লাহর নাম যায় সাল্লাল্লাহু আলাইহি সাল্লাম পড়া আমরা সবাই সাল্লাল্লাহু আলাইহি সাল্লাম পড়বো। ঠিক আছে, আপনি হিসাব করে দেখেন এভাবে সাল্লাল্লাহু আলাইহি সাল্লাম পড়লে কতগুলো সাল্লাল্লাহু আলাইহি সাল্লাম হয় আর কতগুলো সব আমরা পাই। ঠিক আছে, এই জন্য এই সুযোগ আমরা ইনশাআল্লাহ মিস করবো না, চেষ্টা করবো প্রতিদিন অন্ততপক্ষে 100 বার দুরূদ শরীফ আর 100 বার হচ্ছে ইস্তেগফার এই দুইটা পড়ার জন্য। দেখেন তারপর وعن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من صلى علي عند قبري سمعته ومن صلى علي نائبا وبلغته. رواه البيهقي في شعب الإيمان. وعن عبد الله بن عمرو قال من صلى على النبي صلى الله عليه وسلم واحد صلى الله عليه وملائكة 70 صلاة. رواه أحمد. وعن رويفع أن رسول الله صلى الله عليه وسلم قال من صلى على محمد وقال اللهم أنزله مقعد المقرب عندك يوم القيامة وجبت له شفاعة. رواه أحمد. وعن عبد الرحمن بن عوف قال خرج رسول الله صلى الله عليه وسلم حتى دخل نخلا فسجد فأطال السجود حتى خشيت أن يكون الله تعالى قد توفاه. قال فجئت أنزل فرفع رأسه فقال يا لك قد فذكرت له ذلك. قال فقال إن جبريل عليه الصلاة والسلام قال لي ألا أبشرك أن الله عز وجل يقول لك من صلى عليك صلاة صليت عليك ومن سلم عليك سلمت عليه. رواه أحمد. وعن عمر بن الخطاب رضي الله عنه قال إن الدعاء موقوف بين السماء والأرض لا يسقط منه شيء حتى تصلي على نبيك. رواه الترمذي. আচ্ছা, এরপর দেখেন বাবু দুআই ফি তাশাহুদ, তাশাহুদের মধ্যে দোয়া করা। দেখেন الفصل الأول عن عائشة رضي الله عنها قالت كان رسول الله صلى الله عليه وسلم يدعو في الصلاة يقول اللهم إني أعوذ بك من عذاب القبر وأعوذ بك من فتنة المسيح الدجال وأعوذ بك من فتنة المحيا وفتنة الممات. اللهم إني أعوذ بك من المأثم من المغرم. فقال له قائل ما أكثر ما تستعيذ من المغرم. فقال إن الرجل إذا غرم حدث كذب ووعد فأخلف. متفق عليه. দেখেন খুব সুন্দর হাদিস বলছে যে রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম নামাজের মধ্যে তাশাহুদের পরে এই দোয়াগুলো পাঠ করতেন আর কি। ঠিক আছে, এই দোয়াগুলো পড়তে হবে অথবা আপনি নামাজে রাসূল মুতলাকভাবে পড়তেন। এখন এই হাদিসে বলা হয়েছে যে এক ব্যক্তি বলল যে রাসূলুল্লাহ তো দেখলাম যে সবচেয়ে বেশি ঋণ থেকে পানাহা চাইছেন। তো তখন রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম বললেন যে কোনো ব্যক্তি যখন ঋণগ্রস্ত হয়ে যায় তখন সে হচ্ছে অধিক পরিমাণে মিথ্যা কথা বলে এবং ওয়াদার খেলাফ কাজ করে। এই জন্য আমরা এটা চেষ্টা করবো যেন ঋণগ্রস্ত না হই, কোনোভাবেই যেন আমরা ঋণগ্রস্ত না হই। দেখেন وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا فرغ أحدكم من التشهد الآخر فليتعوذ بالله من 4: من عذاب جهنم ومن عذاب القبر ومن فتنة المحيا والممات ومن شر المسيح الدجال. رواه مسلم. وعن ابن عباس رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم كان يعلمهم هذا الدعاء كما يعلمهم سورة من القرآن يقول قولوا اللهم إني أعوذ بك من عذاب جهنم وأعوذ بك من عذاب القبر وأعوذ بك من فتنة المسيح الدجال وأعوذ بك من فتنة المحيا والممات. رواه مسلم. وعن أبي بكر الصديق رضي الله عنه قال قلت يا رسول الله علمني دعاء أدعو به في صلاتي. قال اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا أغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. متفق عليه. وعن عمرو بن سعد عن أبيه قال كنت أرى رسول الله صلى الله عليه وسلم يسلم عن يمينه وعن يساره حتى أرى بياض خده. رواه مسلم. وعن سمرة بن جندب قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا صلى صلاة أقبل علينا بوجهه. رواه البخاري. وعن أنس قال كان النبي صلى الله عليه وسلم ينصرف عن يمينه. رواه مسلم. وعن عبد الله بن مسعود قال لا يجعل أحدكم للشيطان شيئا من صلاته يرى أن حقا عليه ألا ينصرف إلا عن يمينه. لقد رأيت رسول الله صلى الله عليه وسلم كثيرا ينصرف عن يساره. متفق عليه. وعن البراء قال كنا إذا صلينا خلف رسول الله صلى الله عليه وسلم أحببنا أن نكون عن يمينه يقبل علينا بوجهه. قال فسمعته يقول ربي
فسمعته يقول ربي قني عذابك يوم تبعث أو تجمع عبادك. رواه مسلم. وعن أم سلمة قالت إن النساء في عهد رسول الله صلى الله عليه وسلم كنا إذا سلمنا من المكتوبة قمنا، وثبت رسول الله صلى الله عليه وسلم أن سلم من الرجال ما شاء الله، فإذا قام رسول الله صلى الله عليه وسلم قام الرجال. رواه البخاري. وسنذكر حديث جابر بن سمرة في باب الضحك إن شاء الله تعالى. الفصل الثاني عن معاذ بن جبل قال أخذ بيدي رسول الله صلى الله عليه وسلم فقال إني لا أحبك يا معاذ، فقلت وأنا أحبك يا رسول الله. قال فلا تدع أن تقول في دبر في كل صلاة ربي أعني على ذكرك وشكرك وحسن عبادك. رواه أحمد وأبو داود والنسائي إلا أن أبا داود ولم يذكر قال معاذ وأنا أحبك. এটা একটা প্রসিদ্ধ হাদিস, ঠিক আছে। নামাজের শেষে এই দোয়া পড়ার কথা বলা হয়েছে, রব্বি ইন্নি আলা যিকরিকা ওয়া শুকরিকা ওয়া হুসনি ইবাদিক। আল্লাহ কোন কোন হাদিস এরকম আছে, আল্লাহুম্মা ইন্নি আউযু বিকা আলা যিকরিকা ওয়া শুকরিকা, আল্লাহুম্মা ইন্নি আইন্নি আলা যিকরিকা ওয়া শুকরিকা ওয়া হুসনি ইবাদাতিক। ঠিক আছে, এই দোয়াটা নামাজ শেষ করার পরে আমরা পড়ব। وعن عبد الله بن مسعود قال إن رسول الله صلى الله عليه وسلم كان يسلم عن يمينه السلام عليكم ورحمة الله حتى يرى بياض خده الأيمن، وعن يساره السلام عليكم ورحمة الله حتى يرى بياض خده الأيسر. رواه أبو داود والنسائي والترمذي ولم يذكر الترمذي حتى يرى بياض خده. رواه ابن ماجه عن عمار بن ياسر. وعن عبد الله بن مسعود قال كان أكثر انصراف النبي صلى الله عليه وسلم من صلاته إلى شقه الأيسر إلى حجرته. رواه في شرح السنة. وعن أتين الخراساني عن المغيرة قال قال رسول الله صلى الله عليه وسلم لا يصلي الإمام في الموضع الذي صلى فيه حتى يتولى. رواه أبو داود قال عتر الخراساني لم يدرك المغيرة. وعن أنس أن النبي صلى الله عليه وسلم خصهم على الصلاة ونهاهم أن ينصرفوا قبل انصرافه من الصلاة. رواه أبو داود. الفصل الثالث عن شداد بن أوس قال كان رسول الله صلى الله عليه وسلم يقول في صلاته اللهم إني أسألك الثبات في الأمر والعزيمة على الرشد، وأسألك شكر نعمتك وحسن عبادتك، وأسألك قلبا سليما ولسانا صادقا، وأسألك من خير ما تعلم وأعوذ بك من شر ما تعلم، وأستغفرك لما تعلم ولما تعلم. رواه النسائي وروى أحمد ونحوه. وعن جابر قال كان رسول الله صلى الله عليه وسلم يقول في صلاته بعد التشهد أحسن الكلام كلام الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم. رواه النسائي. وعن عائشة رضي الله عنها قالت كان رسول الله صلى الله عليه وسلم يسلم في الصلاة تسليمة تلقاء وجهه ثم يميل إلى الشق الأيمن شيئا. رواه الترمذي. وعن سمرة قال أمرنا رسول الله صلى الله عليه وسلم أن نرد على الإمام ونتحاب وأن يسلم بعضنا على بعض. رواه أبو داود. বাবু যিকরি বা'দাস সালাতি, নামাজের পরে কোন সমস্ত দোয়া হাদিসে আছে দেখেন। الفصل الأول عن ابن عباس رضي الله عنهما قال كنت أعرف انقضاء صلاة رسول الله صلى الله عليه وسلم بالتكبير. متفق عليه. وعن عائشة رضي الله عنها قالت كان رسول الله صلى الله عليه وسلم إذا سلم لم يقل إلا مقدار ما يقول اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام. رواه مسلم. وعن ثوبان رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا انصرف من صلاته استغفر ثلاثا وقال اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام. رواه مسلم। যখন নামাজ শেষ করতেন তখন তিনবার ইস্তেগফার পড়তেন, আস্তাগফিরুল্লাহ আস্তাগফিরুল্লাহ আস্তাগফিরুল্লাহ, ঠিক আছে। এরপর হচ্ছে আল্লাহুম্মা আনতাস সালাম ওয়া মিনকাস সালাম তাবারাকতা ইয়া যাল জালালি ওয়াল ইকরাম। এটা অনেকে এটা বলে হাত তুলে ফেলে, এটাও করতে পারেন, অথবা হাত না তুলেও বলতে পারেন, অথবা অন্য কোনো দোয়া পরে হাত তুলতে পারেন, কোনো সমস্যা নাই, ঠিক আছে। وعن ثوبان رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم وعن المغيرة بن شعبة أن النبي صلى الله عليه وسلم كان يقول في دبور كل صلاة مكتوبة لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد ولا كل شيء قدير اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. متفق عليه. এটাও নামাজের পরে পড়ার কথা হাদিসে আছে। وعن عبد الله بن الزبير قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا سلم من صلاته يقول بصوته الأعلى لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا حول ولا قوة إلا بالله لا إله إلا الله ولا نعبد إلا إياه له النعمة وله الفضل وله الثناء الحسن لا إله إلا الله مخلصا له الدين ولو كره الكافرون. رواه مسلم. وعن سعد أنه كان يعلم كأنه كان يعلم بنيه هؤلاء الكلمات
ويقول إن رسول الله صلى الله عليه وسلم كان يتعوذ بهن دبر الصلاة اللهم إني أعوذ بك من الجبن وأعوذ بك من البخل وأعوذ بك من أرذل العمر وأعوذ بك من فتنة الدنيا وعذاب القبر. رواه البخاري. وعن أبي هريرة قال إن فقراء المهاجرين أتوا رسول الله صلى الله عليه وسلم فقالوا فقد ذهب أهل الدثور بالدرجة العلى والنعيم المقيم. فقال وما ذاك؟ قالوا يصلون كما نصلي ويصومون كما نصوم ويتصدقون ولا نصدق ويعتقون ولا نعتق. فقال رسول الله صلى الله عليه وسلم فلا أعلمكم شيئا تدركون به من سبقكم وتسبقون به من بعدكم ولا يكون أحد أفضل منكم إلا من صنع مثل ما صنعتم. قالوا بلى يا رسول الله. قال تسبحون وتكبرون وتحمدون دبر كل صلاة 33 مرة. قال أبو صالح فرجع فقرنا المهاجرين إلى رسول الله صلى الله عليه وسلم فقالوا سمع إخواننا أهل الأموال بما فعلنا ففعلوا مثله. فقال رسول الله صلى الله عليه وسلم ذلك فضل الله يؤتيه من يشاء. متفق عليه. وليس قول أبي صالح الآخر إلا عند مسلم. وفي رواية البخاري يتسبحون في دبر كل صلاة 10 وتحمدون 10 وتكبرون 20 بدل 33. وعن كعب بن عجرة قال قال رسول الله صلى الله عليه وسلم معاقبات لا يخيب قائلهن أو فاعلهن دبر كل صلاة مكتوبة 33 تسبيحة و33 تحميدا و44 تكبيرة. رواه مسلم. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم من سبح الله في دبر كل صلاة 33 وحمد الله 33 وكبر الله 33 بدل 99 وقال تمام ما يأتي لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير غفرت له خطاياه وإن كانت مثل زبد البحر. رواه مسلم. খুব সুন্দর সুন্দর হাদিস, ঠিক আছে। এক হাদিসে বলছে রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম আরজালে উমুর হচ্ছে যে আপনার বৃদ্ধ বয়স, যেটা হচ্ছে আপনার মানুষের জন্য কি বলে বোঝা হয়ে দাঁড়ায়, এমন জীবন থেকে উনি পানা চাইছেন। অর্থাৎ মানুষের বয়স যখন ধরেন কথার কথা 60-70 আর একটু বেশি 70-80 হয়ে যায়, তখন মানুষ কাজকর্ম করতে পারে না, ঠিক আছে। এমনকি নিজের যে মানে প্রয়োজনটা ওইটা নিজে মিটাইতে পারে না, অন্যের দ্বারস্থ হইতে হয়। এরকম জীবন থেকে রাসূলুল্লাহ পানা চাইছেন, ঠিক আছে। আল্লাহ তাআলা আমাদেরকে এমন জীবন থেকে পানা দান করুক। যতদিন বাঁচবেন নিজের উপর ভর করে নিজেরটা যেন নিজেই করতে পারেন, ওইরকম মন মানসিকতা মেন্টালিটি রেখে ইনশাল্লাহ আমরা বাঁচবো। আর এইটার জন্য রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম তো সবসময় পানা চাইছেন। এবং হচ্ছে একটা আমল আছে, আপনাদেরকে বলে দিই আজকে আমলটার কথা। এই আমলটা যদি নিয়মিত করতে পারেন, আশা করা যায় আল্লাহ পাক আপনাকে আমাকে ওই অবস্থা থেকে হেফাজত করবেন। আসফালা সাফিলিনের কথা যেটা বলা, সেটা হচ্ছে আপনার নিয়মিত কোরআন তেলাওয়াত করা, ঠিক আছে। নিয়মিত কোরআন তেলাওয়াত করলে তাহলে আল্লাহ পাক ওই অবস্থা থেকে মানুষকে হেফাজত করেন। আচ্ছা, এরপর হাদিসগুলোতে বলছে নামাজের পরে সুবহানাল্লাহ 33 বার, আলহামদুলিল্লাহ 33 বার, আল্লাহু আকবার 34 বার বলবে। কোন হাদিসে বলছে সুবহানাল্লাহ 33 বার, আলহামদুলিল্লাহ 33 বার, আল্লাহু আকবার 33 বার, এবং শেষে লা ইলাহা ইল্লাল্লাহু ওয়াহদাহু লা শারীকা লাহ, এটার কথা বলা হয়েছে। এরপর দেখেন الفصل الثاني عن أبي أمامة قال قيل يا رسول الله أي الدعاء أسمع؟ قال جوف الليل الآخر ودبر الصلوات المكتوبة। رواه الترمذي। কোন দোয়া সবচেয়ে বেশি কবুল হয়? বলছে রাতের বেলা এবং হচ্ছে প্রত্যেক ফরজ নামাজের পরে। وعن عقبة بن عامر قال أمرني رسول الله صلى الله عليه وسلم أن أقرأ بالمعوذة في دبر كل صلاة. رواه أحمد وأبو داود والنسائي والبيهقي في الدعوات الكبير. وعن أنس قال قال رسول الله صلى الله عليه وسلم لأن أقعد مع قوم يذكرون الله من صلاة الغداة حتى تطلع الشمس وأحب إلي من أن أنطق 4 من ولد إسماعيل، ولا أن أقعد من قوم يذكرون الله من صلاة العصر إلى أن تغرب الشمس وأحب إلي من أعتق 4. رواه أبو داود. وعنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من صلى الفجر في جماعة ثم قعد يذكر الله حتى تطلع الشمس ثم صلى ركعتين كانت له كأجر حجة وعمرة. قال رسول الله صلى الله عليه وسلم تامة تامة تامة. رواه الترمذي. الفصل الثالث عن أرزق بن قيس قال صلى بنا إمام لنا يكنى بارم صدق قال صليت هذه الصلاة أو مثل هذه الصلاة مع رسول الله صلى الله عليه وسلم. قال وكان أبو بكر وعمر يقومان في الصف المقدم عن يمينه، وكان رجل قد شهد التكبيرة
الأولى من الصلاة فصلى نبي الله صلى الله عليه وسلم ثم سلم عن يمينه وعن يساره حتى رأينا بياض خديه ثم انفتل كانفتال أبي رمسة يعني نفسه فقام الرجل الذي أدرك معه التكبير الأولى من الصلاة يشفع فوسب إليه عمر فأخذ بمنكبيه فهزه ثم قال أجلس فإنه لم يهلك أهل الكتاب إلا أنه لم يكن بين صلاتهم فصل فرفع النبي صلى الله عليه وسلم بصره قال أصاب الله بك يا ابن الخطاب رواه أبو داود. وعن زيد بن ثابت قال أمرنا أن نسبح في دبر كل صلاة 33 ونحمد 33 ونكبر 34 فأتي رجل في المنام من الأنصار فقيل له أمركم رسول الله صلى الله عليه وسلم أن تسبحوا في دبر كل صلاة كذا وكذا قال الأنصاري في منامه نعم قال فجعلوها 25 وجعلوا فيها التهليل فلما أصبح غدا على النبي صلى الله عليه وسلم فأخبره فقال رسول الله صلى الله عليه وسلم ففعلوا رواه أحمد والنسائي والدارمي. وعن علي رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم على أعود هذا المنبر يقول من قرأ هذا الكرسي في دبر كل صلاة لم يمنعه من دخول الجنة إلا الموت ومن قرأ حين يأخذ مضجعه أمنه الله على داره ودار جاره وأهل دويرات حوله رواه البيهقي في شعب الإيمان وقال إسناده ضعيف. এই হাদিসটা যেটা আছে ঠিক আছে প্রত্যেক নামাজের পরে হচ্ছে যে আপনার আয়াতুল কুরসি পাঠ করলে জান্নাতের মাঝে তার মাঝে মৃত্যু ছাড়া কোনো পর্দা থাকে না। এই হাদিসটা সহি না, মানে এটার ইসনাদটা হচ্ছে আপনার দাঈফ আর কি। বাইহাকি শরীফে কিতাবুল শুআবুল ঈমান বা কিতাবুল ঈমানের মধ্যে এই হাদিসটা আছে। وعن عبد الرحمن بن مغانم عن النبي صلى الله عليه وسلم قال من قال قبل أن ينصرف ما يصنع رجل رجليه من صلاة المغرب وصبح لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد بيده الخير يحيي ويميت وهو على كل شيء قدير 10 مرات كتب له بكل واحد 10 حسنات ومحيت عنه 10 سيئات ورفع له 10 درجات وكانت له حرزا من كل مكروه وحرزا من الشيطان الرجيم ولم يحل لذنب أن يدركه إلا الشرك وكان من أفضل الناس عملا إلا رجلا يفسره يقول أفضل مما قال رواه أحمد وروى الترمذي نحوه عن أبي ذر إلى قوله إلا الشرك ولم يذكر صلاة المغرب ولا بيده الخير وقال هذا حديث حسن صحيح غريب. وعن عمر بن الخطاب رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم بعثا قبل نجد فغنموا غنائم كثرة وأسرعوا الرجعة فقال رجل منا لم يخرج ما رأينا بعثا أسرع رجعة ولا أفزع غنيمة من هذا المعص فقال النبي صلى الله عليه وسلم ما ألا أدلكم على قوم أفزل غنيمة وأفزل رجعة قوما شهدوا صلاة الصبح ثم جلسوا يذكرون الله حتى طلعت الشمس فأولئك أسرع رجعة وأفزل غنيمة رواه الترمذي وقال هذا حديث غريب. محمد بن أبي حميد الرامي وهو ضعيف في الحديث. باب ما لا يجوز من العمل في الصلاة وما يباح منه الفصل الأول নামাজের মধ্যে যে সমস্ত কাজ বৈধ আর যেগুলো বৈধ না, ঠিক আছে, এগুলো দেখেন। وعن الفصل الأول عن معاوية بن الحكم قال بين أنا أصلي مع رسول الله صلى الله عليه وسلم إذا عطس رجل من القوم فقلت يرحمك الله فرمى القوم بأبصارهم فقلت وسألتهم أمياه ما شأنكم تنظرون إلي فجعلوا يدبون بأيديهم على أفخاذهم فلما رأيتهم يصمتونني لكني سكت فلما صلى رسول الله صلى الله عليه وسلم فبأبي هو وأمي ما رأيت معلما قبله ولا بعده أحسن تعليما منه فوالله ما قهرني ولا ضربني ولا شتمني. قال إن هذه الصلاة لا يصلح فيها شيء من كلام الناس إنما هي التسبيح والتكبير وقراءة القرآن أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. قلت يا رسول الله إني حديث عهد بالجاهلية وقد جاءنا الله بالإسلام وإن منا رجالا يأتون الكهان قال فلا تأتهم. قلت منا رجالا يطيرون قال ذاك شيء يجدونه في صدورهم فلا يسدنهم قال قلت ومنا رجال يخطون قال كان نبي من الأنبياء يخط فمن وافق خطه فذاك رواه مسلم. قوله لكني سكت هكذا وجدت في صحيح مسلم وكتاب الحميدي وصحيح في جامع الأصول بلا بلفظ كذا فوق لكني وعن عبد الله بن مسعود قال كنا نسلم على النبي صلى الله عليه وسلم وهو في الصلاة فيرد علينا فلما رجعنا من عند النجاشي سلمنا عليه
فلم يرد علينا قلنا يا رسول الله كنا نسلم عليك في الصلاة فترد علينا قال إن في الصلاة لا شغلا متفق عليه. وعن معيقب عن النبي صلى الله عليه وسلم في الرجل يسوي التراب حيث يسجد قال إن كنت فاعلا فواحدة متفق عليه. وعن أبي هريرة قال نهى رسول الله صلى الله عليه وسلم عن الخسر في الصلاة متفق عليه. وعن عائشة رضي الله عنها قالت سألت عن رسول الله صلى الله عليه وسلم عن الالتفات في الصلاة فقال هو يختلس الشيطان من صلاة العبد متفق عليه. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم لا ينتهين أقوام عن رفعهم أبصارهم عند الدعاء في الصلاة إلى السماء أو لا تخطفن أبصارهم رواه مسلم. وعن أبي قتادة قال رأيت النبي صلى الله عليه وسلم يؤم الناس وأمامته بنت أبي العاص على عاتقه فإذا ركع وعصاها وإذا رفع من السجود أعادها متفق عليه. وعن أبي سعيد الخدري قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا تسأب أحدكم فلينزل ما استطاع فإن الشيطان يدخل رواه مسلم. وفي رواية البخاري عن أبي هريرة قال إذا تسأب أحدكم في الصلاة فليكظم ما استطاع ولا يقل ها فإن ذلك من الشيطان يضحك منه. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم إن عفرة من الجن تفلت البارحة ليقطع علي صلاتي فأمكنني الله منه فأخذت فأردت أن أربطه على سنة من سوار المسجد حتى تنظر إليه كلكم فذكرت دعوة أخي سليمان رب هب لي ملكا لا ينبغي لأحد من بعدي إنك أنت الوهاب فرددت خائسا خاسئا متفق عليه. وعن سهل بن سعد قال قال رسول الله صلى الله عليه وسلم من نابه شيء في صلاته فليسبح فإنما التسبيح للنساء. وفي رواية قال التسبيح للرجال والتسبيح للنساء متفق عليه. الفصل الثاني عن عبد الله بن مسعود قال كنا نسلم على النبي صلى الله عليه وسلم وهو في الصلاة قبل أن نأتي أرض الحبشة فيرد علينا فلما رجعنا من أرض الحبشة أتيته فوجدته يصلي فسلمت عليه فلم يرد علي حتى إذا قضى صلاته قال إن الله يحدث من أمره ما يشاء وإن مما أحدث ألا تتكلموا في الصلاة فرد عليه السلام وقال إنما الصلاة لقراءة القرآن وذكر الله فإذا كنت فيها فليكن ذلك شأنك رواه أبو داود. وعن ابن عمر قال قلت لبلال كيف كان النبي صلى الله عليه وسلم يرد عليهم حين كانوا يسلمون عليه وهو في الصلاة قال كان يشير بيده رواه الترمذي. وفي رواية النسائي نحوه وعيوز بلال صهيب. وعن رفاعة بن رافع قال صليت خلف رسول الله صلى الله عليه وسلم فعطست قلت الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه مباركا عليه كما يحب ربنا ويرضى فلما صلى رسول الله صلى الله عليه وسلم انصرف فقال من المتكلم في الصلاة فلم يتكلم أحد ثم قالها الثانية فلم يتكلم أحد ثم قالها الثالثة فقال رفاعة أنا يا رسول الله فقال النبي صلى الله عليه وسلم والذي نفسي بيده لقد ابتدرها بدعة وثلاثون ملكا أيهم يصعد بها رواه الترمذي وأبو داود النسائي. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم التسأب في الصلاة من الشيطان فإذا تسأب أحدكم فليكظم ما استطاع رواه الترمذي وفي أخرى له وابن ماجه فليضع يده على فيه. যাই হোক এক জাতীয় অনেকগুলো হাদিস গেছে যে নামাজের মধ্যে আপনার কি বলে হাই আসা অনেক সময় অলসতার কারণে যে কারণেই হোক নামাজের মধ্যে অনেক হাই আসে ঠিক আছে নামাজের মধ্যে হাই আসা বলছে যে এটা শয়তানের কাজ অর্থাৎ হাই আসলে সেজন্য মুখের মধ্যে এরকম হাত দিয়ে রাখে হ্যাঁ দেখেন وعن كعب بن عجرة قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا توضأ أحدكم فأحسن وضوءه ثم خرج عامدا إلى المسجد فلا يشبكن بين أصابعه فإنه في الصلاة رواه أحمد وأبو داود الترمذي والنسائي والدارمي. وعن أبي سر قال قال رسول الله صلى الله عليه وسلم لا يزال الله عز وجل مقبلا على العبد وهو في صلاته ما لم يلتفت فإذا التفت انصرف عنه رواه أحمد وأبو داود النسائي والدارمي. وعن أنس أن النبي صلى الله عليه وسلم قال يا أنس اجعل بصرك حيث تسجد رواه البيهقي في سننه الكبير من طريق الحسن عن أنس يرفعه. وعنه قال قال لرسول الله صلى الله عليه وسلم يا بني إياك والالتفات في الصلاة فإن الالتفات في الصلاة هلكة فإن كان لابد في التدعو إلى في الفريضة رواه الترمذي. وعن ابن عباس رضي الله عنهما قال إن رسول الله صلى الله عليه وسلم كان يلحظ في الصلاة يمينا وشمالا ولا يلوي عنقه خلف ظهره رواه الترمذي والنسائي. وعن عدي بن ثابت عن أبيه عن جده رفعه قال
الغطاس والنعاس والتساؤم في الصلاة والحيث والقيء والرعاف من الشيطان رواه الترمذي. وعن مطرف بن عبد الله بن الشخير عن أبيه قال أتيت النبي صلى الله عليه وسلم وهو يصلي ولجوفه أزيز كأزر المرجل يعني يبكي. وفي رواية قال رأيت النبي صلى الله عليه وسلم يصلي وفي صدره أره عزيز كأزر الرحى من البكاء. ورواه أحمد وروى النسائي والراوية الأولى وأبو داود الثانية. وعن أبي ذر قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا قام أحدكم إلى الصلاة فلا يمسح الحس فإن الرحمة تواجه. رواه أحمد والترمذي وأبو داود والنسائي وابن ماجه. وعن أم سلمة قالت رأى النبي صلى الله عليه وسلم غلاما لا يقال له أفلح فإذا سجد نفخ فقال يا أفلح أنت ربي وجهك. رواه الترمذي. وعن ابن عمر رضي الله عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم الاختصار في الصلاة راحة أهل النار. رواه في شرح السنة. وعن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم اقتلوا الأسودين في الصلاة الحية والعقرب. رواه أحمد وأبو والترمذي والنسائي معناه. وعن عائشة قالت كان رسول الله صلى الله عليه وسلم يصلي تطوعا والباب عليه مغلق فجئت فاستفتحت فمشى ففتح لي ثم رجع إلى مصلاه وذكرت أن الباب كان في القبلة. رواه أحمد وأبو داود والترمذي والنسائي نحوه. وعن طلق بن علي قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا فسأ أحدكم في الصلاة فلينصرف فليتوضأ وليعيد الصلاة. رواه أبو داود والترمذي ورمى زيادة ونقصان. وعن عائشة رضي الله عنها أنها قالت كان النبي صلى الله عليه وسلم إذا أحدث أحدكم في صلاته فليأخذ بأنفه ثم لينصرف. رواه أبو داود. وعن عبد الله بن عمرو قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا أحدث أحدكم وقد جلس في آخر صلاته قبل أن يسلم فقد جلس صلاته. رواه الترمذي وقال هذا حديث إسناده ليس بالقوي وقد اضطرب في إسناده. الفصل الثالث. عن أبي هريرة أن النبي صلى الله عليه وسلم خرج إلى الصلاة فلما كبر انصرفوا أو ما إليهم كما كنتم ثم خرج فاغتسل ثم جاء ورأسه يقطر فصلى بهم فلما صلى قال إني كنت جنوبا فنسيت أن أغتسل. رواه أحمد. وروى مالك عن عطاء بن يسار مرسلا. وعن جابر قال كنت أصلي الظهر مع رسول الله صلى الله عليه وسلم فأخذ قبضة من الحصى لتبرد فيك فأضعها لجبهتي أسجد عليها لشدة الحر. رواه أبو داود روى النسائي نحوه. وعن أبي الدرداء قال قام رسول الله صلى الله عليه وسلم يصلي فسمعناه يقول أعوذ بالله منك ثم قال ألعنك بلعنة الله ثلاثا وبسط يده كأنه يتناول شيئا. فلما فرغ من الصلاة قلنا يا رسول الله قد سمعناك تقول في الصلاة شيئا لم نسمعك تقوله قبل ذلك ورأيناك بسطت يدك. قال إن عدو الله إبليس جاء بشهاب من نار ليجعله في وجهه فقلت أعوذ بالله منك ثلاث مرات ثم قلت ألعنك بلعنة الله التامة فلم يستأخر ثلاث مرات ثم أردت أن آخذه والله لولا دعوة أخينا سليمان لأصبح موسخا يلعب به ولدان أهل المدينة. رواه مسلم. وعن نافع قال إن عبد الله بن عمر مر على رجل وهو يصلي فسلم عليه فرد الرجل كلاما فرجع إليه عبد الله بن عمر فقال إذا سلم على أحدكم وهو يصلي فلا يتكلم وليشر بيده. رواه مالك. باب السهو. الفصل الأول. عن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم إن أحدكم إذا قام يصلي جاءه الشيطان فلبس عليه حتى لا يدري كم صلى فإذا وجد ذلك أحدكم فليسجد سجدا وهو جالس متفق عليه. وعن عطاء بن يسار عن أبي سعيد قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا شك أحدكم في صلاته فلم يدري كم صلى ثلاثا أو أربعا فليترك الشك وليبني على ما استيقن ثم يسجد سجدا قبل أن يسلم فإن كان صلى خمسا شفعنا له صلاته وإن كان صلى نتماما لأربعين كان ترغيما للشيطان. رواه مسلم. ورواه مالك عن عطاء مرسلا وفي روايته شفعها بهاتين السجدتين. وعن عبد الله بن مسعود أن رسول الله صلى الله عليه وسلم صلى الظهر خمسا فقيل له أزيد في الصلاة فقال وما ذاك قالوا صليت خمسا فصدني بعدما سلم. في رواية قال إنما أنا بشر مثلكم أنسى كما تنسون فإذا نسيت فذكروني. وإذا شك أحدكم في صلاة فليتحير الصواب فليتم عليه ثم ليسلم ثم يسجد. متفق عليه. وعن ابن سيرين عن أبي هريرة قال صلى بنا رسول الله صلى الله عليه وسلم إحدى صلاتين العشي. قال ابن سيرين قد سماها أبو هريرة ولكن نسيت أنا. قال فصلى بنا ركعتين ثم سلم فقام إلى خشبة معروزة في المسجد
فاتكى عليها كأنه غصبان ووضع يده اليمنى على اليسرى وشبك بين أصابعه رواه أخذه الأيمن على ظهره كفه اليسرى. وخرج سرعان القوم من أبواب المسجد فقالوا قصرت الصلاة وفي القوم أبو بكر وعمر رضي الله عنهما فهاباه أن يكلمه وفي القوم رجل في يديه طول يقول له سلدين قال يا رسول الله أنا نسيت أم قصرت الصلاة فقال لم أنس ولم تقصر فقال كما يقول سلدين فقالوا نعم فتقدم فسلم ما ترك ثم سلم ثم كبر وسجد مثل سجوده وأطول ثم رفع رأسه وكبر ثم كبر وسجد مثل سجوده أو أطول ثم رفع رأسه وكبر فربما سألوه ثم سلم فيقول نبئت أن عمرو بن حسين قال ثم سلم متفق عليه. ولفظه للبخاري وفي أخرى لهما فقال رسول الله صلى الله عليه وسلم بدل لم أنس ولم تقصر كل ذلك لم يكن فقال قد كان بعد ذلك رسول الله صلى الله عليه وسلم. وعن عبد الله بن بحينة أن النبي صلى الله عليه وسلم صلى بهم الظهر فقام في الركعتين الأولين لم يجلس فقام الناس معه حتى إذا قضى الصلاة وانتظر الناس تسليمه وكبره وهو جالس فسجد سجدتين قيل أن يسلم ثم سلم متفق عليه. الفصل الثاني عن عمرو بن حسين أن النبي صلى الله عليه وسلم صلى بهم فسجد سجدتين ثم تشهد ثم سلم رواه الترمذي وقال هذا حديث حسن غريب. وعن المغيرة بن شعبة قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا قام الإمام في الركعتين فإن ذكر قبل أن يستوي قائما فليجلس وإن استوى قائما فلا يجلس وليسجد سجدة السهو رواه أبو داود بن ماجه. الفصل الثالث عن عمرو بن حسين أن رسول الله صلى الله عليه وسلم صلى العصر وسلم في 3 ركعات ثم دخل منزله فقام إليه رجل يقال له الخرباق وكان في يده طول فقال يا رسول الله فذكر له صنعيه فخرج غضبان يجر رداءه حتى انتهى إلى الناس فقال صدق هذا قالوا نعم فصلى ركعة ثم سلم ثم سجد سجدين ثم سلم رواه مسلم. وعن عبد الرحمن بن عوف قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول من صلى صلاة يشك في النقصان فليصلي حتى يشك في الزيادة رواه أحمد. আচ্ছা আমরা 25 পৃষ্ঠা পর্যন্ত যেতে পারলাম না, কিছু বাকি রয়ে গেল। আচ্ছা বাবু সুজুদুল কুরআন এখান থেকে ইনশাআল্লাহ আগামী সবকে হবে। আপনাদের হয়তো খারিজি ঘন্টা হতে পারে শুক্রবার দিন বা অন্য কোনো দিন, ঠিক আছে। আগামীকাল সোমবার, আগামীকাল অল্প সময় ক্লাস হতে পারে, ঠিক আছে। এই সপ্তাহের মধ্যে আমরা মানে শেষ করে দিব মিশকাত আউয়াল সানি, অন্তত মিশকাত আউয়ালটা বা সানি দুটার যে কোনো একটা শেষ করতে হবে অথবা কাছাকাছি যাওয়া লাগবে। সামনের সপ্তাহে নিশ্চিতভাবে শেষ করে দিতে হবে আউয়াল সানি, অর্থাৎ পরীক্ষার আগে আউয়াল সানি আর পড়া হবে না, এতটুকুই থাকবে আর কি। তো এই জন্য একটু খারিজি ঘন্টা করা লাগতে পারে। যদি আগামীকালকে ক্লাস হয় ইনশাল্লাহ জানিয়ে দেওয়া হবে, আর ক্লাস হয়তো 7:30 থেকে হবে ইনশাল্লাহ। তো ঠিক আছে, হাজিরা ডাকা হবে, আমরা হাজিরা দিয়ে তারপরে ইনশাল্লাহ বিদায় নিব। আজকে 53 নাম্বার দরস। মেহেদি হাসান, লাব্বাইক, মহিবুল্লাহ, আচ্ছা মোহাম্মদ আলী আছে, তারপর হচ্ছে হামিদুল্লাহ আল হাসান, রিফাত হাসান, মিজানুর রহমান, আচ্ছা ঠিক আছে, আজকে পর্যন্তই থাকুক। সকলে ভালো থাকবেন, সুস্থ থাকবেন ইনশাআল্লাহ। আগামীকাল সবক হলে জানিয়ে দেওয়া হবে, সকলে প্রস্তুতি নিয়ে রাখবেন ইনশাআল্লাহ। জাযাকুমুল্লাহ। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। آمين